تو ایشانی کمبینیشن ہست ہیں۔ مئے کرا مجموعی طور تو چہ وڑ گندے، بلوچستان سطح چہ وڑ ہیں کہ اے کمی ءَ ما گندگاں کہ اے وڑیں سلسلہ نیست ہیں۔ تو ایشی گنجائش چیز زیادہ ہیں۔ جی۔ سر، دنیا ءِ تہ نوں پبلک پرائیویٹ پارٹنرشپ ایک کانسیپٹ اتکا اور اوور آل پورا ورلڈ ءِ تہ کہ ترقی دنتے یا ڈیولپ کنتے، آ زیادہ پرائیویٹ سیکٹر ہیں۔ اور گورنمنٹ ءِ کار صرف فیسلیٹیشن دئیگ ہیں۔ تو ادا کہ استیں کمیں گورنمنٹ ءَ پرائیویٹ سیکٹر ءَ راہ دئیگ لوٹی کہ انکریج کاں، یوتھ ءَ انکریج کاں، پرائیویٹ سیکٹر مردم ءَ انکریج کاں کہ آ کہتے اور ادا کہ استیں پلانٹس اور پروسیسنگ یونٹس اور پیکیجنگ پلانٹس وغیرہ چے کنتے ہیں۔ جی۔ تو پدا یہ ایک اپرچونٹی بھی پچے کہ دنیا ءِ تہ ہمیشہ یہ کہ تو ماڈل فارم اسٹیبلشمنٹ روے۔ ہاں۔ پدا مردم کہ استے آرا کاپی کنتے۔ جی۔ نوں اگر تو چارے کہ بلوچستان ءَ ایک زیادہ کہ فروٹ مارکیٹ من گوشاں یک پروسیسنگ یونٹ ہم نیست ہیں۔ ہاں۔ کہ تئی درا کہ استیں چیز کہ استیں ضائع بہ گئے۔ نی لیگے مطلب گورنمنٹ آف بلوچستان یک رپورٹ وانگ ءَ تقریباً 35 ٹو 40% تئی کہ استیں ویسٹیج روگ ءَ۔ ہاں۔ ویسٹیج پچے روگ ءَ، پچے ادا کہ استیں کارخانہ یا مارکیٹ وغیرہ نیستیں، تئی ہما ضائع بہ گئے۔ جی۔ تو ادا گورنمنٹ ءِ زیادہ چانس تے کہ ہما اپرچونٹی دئیگ اور ہما راہ ہموار کنگ یا جوانیں یک انکریج کنگ پرائیویٹ سیکٹر ءَ باز ضروری ہیں۔ باز جوان۔ لازمی، ضرور سرکار ءِ سرپرستی، سرکار ءِ رہنمائی، سرکار ءِ سپورٹ المی ہے کہ دے مہلوک ءَ بہ بی، پرچہ کہ مہلوک ءِ ہما لائف اسٹینڈرڈ سک جہل ہیں یا ہنکرا وسائل نیست ہیں کہ آ بزنس بہ کناں۔ اگاں وسائل ہست ہیں تو آئی سیکورٹی معاملات بھی، تو آہانی بازیں معاملات ہستاں، رہنمائی ضرورت بھی۔ تو اے نیمگا منی اللہ سمیڈا وڑیں ادارہ گیش انچی گیش بہ باں، دگہ بازیں انچیں ادارہ بہ باں، کامرس ءِ حوالہ، کمرشل ءِ حوالہ، سر و سوج ءِ حوالہ، مارکیٹنگ ءِ حوالہ، تو گڑا پرائیویٹ سیکٹر آ وڑا بوسٹ اپ کن دیما روت۔ بلے مجموعی طور ما اے وڑیں چیز نہ گندیں، حالانکہ قدرت نیمگا، اللہ تعالی نیمگا بلوچستان ہر وڑیں سیر وزگاری ہستیں، مالی حوالہ، معدنیات حوالہ، و ایشی ہمراہی اگاں بچارے ہر نیمگا۔ بلے شرط اش کہ حکومتی حوالہ ضرورت ہستیں کہ ادارہ توکا روڈ انفراسٹرکچر سک ضروری ہیں۔ شاہدگ مئے کرا روڈ ءِ کمی استیں، یک علاقے دومی علاقہ روگ نیستیں۔ مرچاں پدا ہر روڈانی ہڑتال ہیں، بند ہیں۔ لازم ہما سامان کہ ٹرک ءِ تہا باں، آ لازم فروٹ باں یا فصل بہ باں یا کشار بہ باں، تو آ زوت خراب باں یا سبزی بہ باں، تو ایشی حوالہ ہم کار کنگ ءِ ضرورت استیں۔ و مرچاں انرجی سیکٹر اگاں سولر سسٹم دیما اتکا تو آئی ءِ واسطہ خاصیں بازیں ٹیکس کم کنگ بی اور سولر آسانی ءَ غریب و نیزگاریں مردم ہم برسی۔ تو اے درائیں سہولت کہ باں گڑا اے معدنیات، اے بلوچستان ءِ اصلیں دولت ءَ دیما کیت۔ اگاں اے نہ باں گڑا اشانی دریافت کنگ یا دیما ہرگ اے مہلوک ءِ واسطہ وتی زر ءِ حساب ءَ مشکل بوت کن۔ تو لازم آئی رسک زورگ، اے درائیں چیز ءِ ضرورت است۔ تو مجموعی طور ءَ شکور صاحب، کار کنگ ءِ باز ضرورت است کہ پرائیویٹ سیکٹر والا اگاں سری ہما کہ مردماں، جنیں آدمانی، زالبولانی کہ ہما سمال بزنس بوتا، آئی ہم ضرورت است کہ مردم گد دوتکا و یک ایمبرائیڈری حوالہ چارگ بی۔ تو ہر علاقہ وتی یک دوچے، بلے پدا ہما وتی حسابا مارکیٹنگ است، بلے آوڑ نیست۔ شریں کہ ہمے بلیسنگ انٹرنیٹ و سوشل میڈیا ذریعہ آن لائن مرداں دنیا شاپنگ روایتی جوڑ بوتا۔ تو مروچی مہلوک انٹرنیٹ ءَ آن لائن بزنس حسابا چنچو گنجائش ہستیں، ساری ہم تو جست کتگا، تاکہ وتی ہمے مارکیٹ ءِ ہما کمی ءَ پورا کنگ ءِ واسطہ یا کنسلٹیشن ءِ واسطہ یا مشاورت گرگ ءِ واسطہ، چا نیٹ ءَ چی، چا ویب سائٹ آں چی یا ادارہ آں چی شور و صلاح گرگ چنچو المی؟ جی۔ سر، اے تو باز زیادہ المی ہیں، باز زیادہ امپورٹنٹ ہیں، چونکہ دنیا بدل بہ گئے ہیں، ساری ءَ کہ استیں ایک ٹریڈیشنل اسٹائل کاروبار ات کہ یک دکان ءَ تو پچ کرتا اور ہما دکان ءَ صبح تل شام ءَ تو انتظار کنگ ءَ کہ گراہک کئیت اور تئی چیز بہا بی۔ نوں کہ استیں تھرو انٹرنیٹ تئی خرچہ ہم کم ہے۔ تئی دکان کہ استیں آن لائن ہے اور تو چیز بہا کنگ اور اسپیشلی ایکسپورٹ کنگ ترا باز آسان کپی۔ اور آئی تا نوں آرٹیفیشل انٹیلیجنس تھرو تئی مطلب جوانیں جوانیں اگر فرض کر تو ہر یہ ہینڈی کرافٹ چارگ ءَ تو آئی تہا جوانیں کلرز پلس پیٹرنز باز نوکیں آئیگ ایں۔ تو آئی تہا تئی زیادہ اپرچونیٹیز ہستیں کہ تو زالبول اسپیشلی وتی لوگا یا گسا کہ ہستیں یہ بزنس ایزیلی کر کنت۔ آئرا دکانی ضرورت نہیں، آئرا مارکیٹ ضرورت نہیں۔ تو من تو چارگا ہوں کہ بزنس زیادہ ایزی بوتا کہ ہر مردم کہ ہستیں پدا فری لانسنگ اتکا، فری لانسنگ اگر تئی ایکسپرٹیز ہستیں تو یک جوانیں میتھمیٹیشن ہے یا let's say تو جوانیں ڈیزائنر ہے، گرافکس ڈیزائنر ہے، تو تئی واسطہ تو اپرچونیٹیز بہت زیادہ ہیں۔ منی یک سیالیں آ تو اسپیشلی حافظ قرآن ہے اور آ سیال ہستیں امریکہ، تو آرا قرآن شریف ہمودا انٹرنیٹ تھرو وانینگ ءَ۔ تو ہر چیز ایزی بوتا۔ انچیں شکور صاحب، انچیں مثال شما کرا ہستیں کہ شما 25 سال ءَ وتی ادارہ کرگا ہے کہ یک مردمے شما مشاورت ءَ چہ کار کتا و ایکسٹرا آرڈنری یک مزنیں سوبمندی رستا، تاکہ ایدگہ مھلوکانی واسطہ یک مثالے بہ بی، تاکہ کجام بھی شعبہ بہ بی۔ تو اگاں چشیں مثالے ہستیں؟ جی بالکل، من مرچی ہم یک، منی یک شاگردے من گوں گپ جنگ اتوں۔ ما انٹرنیٹ ءِ تھرو کہ ہستیں وتی پروفائل ءَ جوڑ کرتا، چیز کرتا۔ نون دبئی ءَ کار کنگ ءَ اور دبئی آئرا کہ ہستیں ہما ڈیجیٹل نومیڈ ویزا وغیرہ دئیگ ءَ۔ تو آ وتی کاروبار کہ ہستیں ہمودا دبئی ءَ کنگ ءَ۔ تو ایدا باز زیادہ اپرچونیٹیز نوجوان واسطہ ہستیں۔ کہ آ مطلب ہما کس دبئی ءَ کار کنگ ءَ، کس کہ ہستیں وتی علاقہ ءَ کار کنگ ءَ، اور اسپیشلی یک دومی بچک کہ ہستیں آ اسپیشلی ہما کہ پروڈکٹ ہستیں آ ری پیک کنگ ءَ اور ڈرائی فروٹ ءَ۔ من ڈرائی فروٹ ءَ گوشگ ءَ ہوں کہ مطلب ساری ءَ اے اپرچونیٹی ات کہ بھئی تو دکان ءَ روگ ءَ 1 کلو ءَ بادام گرگ ءَ اور پدا چیز گرگ ءَ۔ نوں فرض کن اگر من بالکل یک تحفہ کس ءَ دین تو من 4000 یا 5000 فائدہ چی نہ کہ من کلو کلو گراں۔ نون آ یک بچکے آ یک پیکیجنگ چی جوڑ کرتا، آئی تا مطلب یک پاؤ کہ استیں 200 گرام پستہ ایں، 200 گرام کہ چیں بادام ایں، 200 گرام کاجو ایں، آ یک جوانیں پیک جوڑ کرتا اور نون کہ استیں آ بہا کنگ ءَ اور ترا ما 1000 کپی اور تو اگر کس ءَ تحفہ دے، ہم وش بی اور یہ آئی کاروبار ہم چلگ ءَ۔ تو دیر سو، مطلب باز اپرچونیٹیز تھیں۔ باز جوان۔ جی شرپ داراں، گپ مجلس دیما روگا ایں تو ما بزنس حوالہ، کاروبار حوالہ چارگ لوٹیں۔ مئے کیمرہ مین محمد رفیق ءَ یوٹیوب ہم جوڑ کتا اور ڈیجیٹل دور ءَ کار کنگ لوٹی۔ تو چے سرپد بے ای دور ڈیجیٹل دور ہے، یوٹیوب ءِ دور ہم استیں، وتی پروڈکشن، وتی پروگرام ءَ، ویڈیو ءَ، ای نیمگا شعبہ باز مردم یوٹیوب ءَ آنی مونیٹائز ءَ زر ہم رسگا ایں۔ تو ای چچو گنجائش ای شعبہ توکا استیں؟ سر، ای شعبہ تو انویسٹمنٹ ہم نہ زورا نا۔ یہ تو ایک زیادہ آسان کار ہے کہ مطلب تئی اگر کوئی انٹرنیٹ اویلیبل ہے اور تئی کوئی موبائل اویلیبل ہے۔ کنٹینٹ تئی انچو مضبوط بھی۔ ہاں، تو سر، ادا بلوچستان اللہ تعالیٰ ایک زیادہ ٹورزم حوالہ ایک زیادہ اچھے رچ ہیں کہ تئی کدام علاقہ یک کسانیں پوڈ کاسٹ ہم جوڑ کنے، یک کسانیں ویڈیو ہم جوڑ کنے، تو مردم تو چاری۔ ہاں۔ اور ظاہر ہے تئی چکا کہ ویورز ہیں، اب ترا مطلب ایک زر رسی۔ ہاں۔ ای نیمگا مطلب شمئے کرا مشاورت کہ کناں یا وت تو شے بلد نیٹ ذریعے کارمرز کنگ ءَ؟ سر، من تو بگوشاں کہ مردم بچک کئے گئے ہیں اور اسپیشلی ہما یونیورسٹی لیول ءَ کہ ہستیں من کہ کدام ٹائم ءَ یہ اویئرنس سیشن داں تو آئی تم باز زیادہ اویئرنس پہ گئے ہیں۔ بچک کہ ہستیں، ای سائیڈ ءَ کہ ہستیں۔ اچھا، بزنس حوالہ شکور صاحب، جنکانی خاص کر اب جدائیں کاراں یا شما درستیں کاراں مردم جنکانی فرق نیست ہیں؟ یہ معاملہ بلوچستان سطح چے وڑے؟ جی۔ سر، بلوچستان بزنس تا تو نو جینڈر۔ نو جینڈر، ہاں۔ ہاں، بزنس تا بالکل جینڈر نیست۔ بلے تو شو درائیں کاراں جنین کو تو کرنا؟ بالکل کرتے ہیں۔ سر، ادا تو اپرچونیٹیز ما گوشگا ہوں کہ نو ہما دکان والا معاملہ ختم ہوتا ہے نا۔ ساری گوشگت کہ بھئی بزنس کے ہستے ہیں، میل ڈومیننٹ سوسائٹی کرتے۔ نو آ چیز ختم ہوتا۔ نو تئی فیمیل کے ہستے مطلب گاڑی ہم بہا کرت کنا۔ ہاں، بہا کرت کنا۔ تو مطلب ایزیلی تھرو انٹرنیٹ یہ کار باز آسان ہوتا۔ باز آسان ہوتا۔ جی شرپ داراں، گپ مجلس بوگا ہیں تو بایدیں مردم کاروبار، روزگار، انچیں حالات کہ جوڑ بوتگاں، بیگاہ مردم فارغ ہیں یا شپا لازم سرکاری حوالہ باز ملازم ہیں۔ تو یہ وقت ءَ زیان مکناں، کجام بھی بزنس بھی مرچاں بزنس ءِ طریقہ، مشاورت گرگ ءِ وسیلہ، نیٹ ءَ، انٹرنیٹ ءَ باز آسانی پیدا کتا۔ تو بایدیں ما چہ موقع پائدہ چست کنیں، و سمیڈا وڑیں ادارہاں چہ ما پائدہ بزوریں، ضرور آ شمارا رہنمائی کناں، رہشونی کناں، و اے موقعاں چہ پائدہ چست کنگ ءِ ضرورت ہستیں کہ تاکہ وتی پارٹ ٹائم ءَ تو انچیں بزنسے بکنے یا انچیں کارے بکنے، تئی آمدن ءِ کٹے ذریعہ بی، تئی جند ہم مصروف بی، تو پدا آؤکیں وقت ءَ تئی واسطہ سیونگے جوڑ بی، تاکہ تو دگہ جاگہ انویسٹ بکنے۔ تو ای معاملات ءَ الما چارگ کپی۔ یکے ایشیں کہ انٹرپرائزر یک فردے کنت، یکے شراکت ءَ بوت کن۔ شما ادا خاص کر بلوچستان سطح شراکت داری ءَ و جدا سول، ایشاں چے وڑا ظاہر کت کنے، چنچو گنجائش است؟ شراکت زیادہ شرتریں؟ جی۔ نہ، بیسیکلی یہ کمپنی کہ تو جوڑ کنے یا سہ ٹائپ کمپنی ہے نا، اولی تو اس ہم سول انٹرپرائزز ہیں۔ پاکستان لیول ایک آرگنائزیشن ہے، SECP، Security Exchange Commission of Pakistan، آ ڈول تئی مطلب کمپنی کہ استے رجسٹر بی۔ جی۔ آ ساری ما ٹریڈیشنل اسٹائل نوں نوکے ڈیولپ کرتا نوں، تو مطلب انٹرنیٹ ءِ تھرو وتی گسا کہ استے تو وتی کمپنی رجسٹر کرت کنے۔ جی۔ پدا ما سیکنڈ کہ کہت شرکت داری، سیمی کہ استے نا ہما کارپوریٹ اسٹائل ءِ تو کار کنے۔ تو نوں چیز کہ استے باز ایزی بیگ ہیں۔ اور مطلب ترا دفتر ءَ روگ ءِ ضرورت نیست ہیں۔ جی۔ تو وتی ہما گسا یا اودا کہ استیں تو وتی کمپنی ءَ رجسٹر کرت کنے۔ تو مطلب ایزی ہر چیز کہ استیں تھرو انٹرنیٹ ءِ وجہ ہر چیز آسان بیگ ہیں۔ باز جوان۔ جی شرپداراں، آسانی باز پیدا بوتا، بلے آسانی چہ فائدہ چست کنگ المی۔ انٹرنیٹ ءَ یک بلیسنگ ہے، یا سائنس ءِ حوالہ دارگ بی، تو باید ما ایشاں AI بہ بی یا دگہ ویب سائٹ بہ، ایشاں چہ فائدہ چست بکنیں۔ او بزنس ءِ ہر وڑیں موڈاں یا میڈیم ءَ سرپد بہ او وتی پاسبلٹیز ءَ بچاریں، وتی ہما رسک ءَ، اے درائیں چیزانی کیلکولیشن بوت کن۔ تو اے بابت ءَ الما جیڑگی ایں کہ بھئی، پرائیویٹ سیکٹر مارا بوسٹ کنگی۔ پدا من گوشیں کہ سرکار ءِ ذمہ داری ءِ ہمراہی ءَ مہلوک ءِ ہم ذمہ داری، ہما سیر روزگاریں مردمانی ذمہ داری ایں کہ آہانی کرا زمین استیں، آہانی کرا وسائل استیں، تو آہاں کارمرز بکناں، نوجواناں انوالو بکناں گوں۔ تو اے حوالہ